لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي. ملاکڙا ٽي وي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا مير حسن سولنگي سان گڏ. السلام عليڪم دوستو مان آهيان توهان جو پنهنجو پهلوان سيد اياز علي شاهه بخاري ۽ اسان هن وقت موجود آهيون حضرت اشرف شاهه لڪياري رحمت الله عليه جي ميلي ۾ ۽ ميلي ۾ الحمدلله سنڌ جي ڪنڊ ڪڙڇ مان تمام بهترين پهلوان پهتا آهن ۽ اهي پهلوانن جا توهان کي مقابلا ڏيکارينداسين. مير حسن سولنگي مون سان گڏ اهي. ملاکڙا ٽي وي کي لائيڪ ڪرڻ، سبسڪرائيب ڪرڻ ۽ شيئر ڪرڻ نه وسارجو. مولا سائين توهان کي سلامت رکي خوش هجو وسندا رهو. توهان جون ائين ئي محبتون اسان کي ارپڻيون آهن. مولا ڪروڙون عزتن سان نوازي. وڏيون مهربانيون قرب ۽ لک لائق. پهلوان محبوب محبوب اوٺو حاجي اوٿي پوٽو محبوب اوٺو کي ملو رهي هي. سوني چاندي جو پئسو سائين عمر شاهه جو بل ٿي ويو پئسو ميا بل ٿي ويو هاڻي پئسو جمع خاني جا بل ٿي ويو 2000 ملي ٿو سائين عمر شاهه جو بل ٿي ويو نظر مشڪل جو پئسو سيٺ آدم جا پئسو بل ٿي ويو 1000 نظر ۾ ملي ٿو گهڙي گهڙي. محبوب اوٺو محبوب اوٺو حاجي هوٿي پوٽو. يي ڪون سي مل هي ديکو. حاجي هوٿي پوٽو محبوب اوٺو ڪي مل هو رهي هي يي مل دوباره هو رهي هي. واه ڀائي محبوب اوٺو جيت گيا. سائين غلام حسين شاهه ڀاڄائي جنهن ڪالهه ملن کي انعام منگرا مل. بلاول منگريو نظر منڇرو ڪي مل هو رهي هي پهلي مل هو رهي هي. واه ڀائي جيت گيا نظر محمد منڇري. ناظرين مهربانيون رئيس حسين بخش کوسي جون جيڪو مونکي سر ڪري انعام ڏيندو آهي اشرف شاهه لڪياري تي مهربانيون سائين. واحد ملا سونو چانڊيو ڪي دوسري مل هو رهي هي پهلوان واحد ملا پهلوان سونو چانڊيو. پئسو جي معاملي ۾ بل ٿي ويو بل ٿي ويو 4000 هن ملي جو سونو چانڊيو زاهد ميراڻي. ملي ٿو سونو چانڊيو سونو چانڊيو زاهد ميراڻي. آئي بندا مل جي جان ادا هٿ ذرو ٿي ويو ته. ايس صاحب جن جو جي مون کي ڪلهه جو انعام 500 روپيا ڏنو ته تون ڪلهه ڪونه آئين اڄ توکي تنهنجي لاء 500 روپيا انعام وڏي مهرباني محمد هاشم اوڍو صاحب جن جون هن مل کي مقابلو شخص پهلوان سونو چانڊيو واه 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 ڙي واحد واه واه ڙي واحد واه دل کولي انعام ڏيو واحد کي دل کڻي ويو واحد هاڻي واحد ملاح جي انعام جو قدر ڪريو واحد ملاح ٻئي مليون سوني جي مالي ويو واحد ملاح. بلي ڪوڙا ملي ڪوندو وڙاس پهلوان چارڻ. سڀاڻي گادي نشين جا بل جا پاڻي ٻاڻي پنهنجا مل ڪريو سيڪريٽري وٽ صديق خاصخيلي صديق چارڻ چارڻ خاصخيلي مل پهريان مقابلو سخت آ هيڏا سهڻو سيد اياز علي شاهه پاڇا تي وڏيري هاشم موٽي جو 500 روپيه انعام آ سائين اياز شاهه متارا وڏيري هاشم موٽي جو 500 روپيه انعام آ هيڏا حسن ۾ کوسي جو 1000 روپيه انعام غلام نبي شيدي ۽ پهلوان خان مشوري تي هوشياري پهلوان چارڻ ۽ خاصخيلي حسين به 1000 روپيه انعام آ. هوشياري رضا چيو ته دل رکڻا پوء مل وڻ توسان. واه واه هٿ پئجي ويا پهلوان خاصخيلي ۽ پهلوان چارڻ مل ٿي. هاڻي ته خاصخيلي هڻ هڻ ڇڏ ڄڻ متان ڳوٺ جو ماڻهو ڇڏ بس بس اي ملا. ڪهڙو ناهي هيڏي ڪهڙو ڀلو ملا جهڙو مل ماري انعام مليس پيو. اهڙا سڀني دوستن جي مهرباني جو منهنجو قدر ڪيو هٿ وجهي آ سيد اياز علي شاهه. پهلوان اياز علي شاهه رزاق ملاح کي مل هو رهي هي. مل پهريون مقابلو سجده وڏيرو محمد هاشم موٽي صاحب جي مهربانيون جو اياز شاهه کي 500 روپيه انعام ۽ 500 بس آنا حسين کي انعام. سائين کي انعام ڏيو سائين جو قدر ڪريو جي ڀلي مدد اچي سائين کي انعام ڏيو هٿ لڳي وڃا يوسف اوٺو 500 معشوق يا 500 آدم سائين بن ٿيو 1000 حسين داد تي يوسف رشيدي ادا سائين کي انعام ڏيو. حيدر چانڊيو توري جيل مٿي ميدان تي ۽ وڏيري معاملا هاشم اوٺي جي مهربانيون هن مرشد صدقه سين 500 روپيا انعام ڏنو واه شيدي واه شيدي کي انعام ڏيو. قسم اي اوهان کي دعا جو گهر آ عياشه سيد معنيٰ دعا جو گهر پهلوان شاهباڻي پهلوان شر مل پهرين پاڙي مٿي شر شاهباڻي. حبيب الله ٻارڙ مل ته ڪونه ٿو وڙهي نه تو ٻين کي ٿو ويهار. هاڻي هاڻي شابان نه ڇڏي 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 بس شابان بس ملن کي يار شابان واه شابان واه ري واه واه دوستو اهو هر تاريخ پاڻ ئي ياد ڪندو شيدي ۽ پهلوان حسين داد رزاق شيدي ۽ حسين داد. تي مگر انعام ٿيڻ کپي هي محبوب اوٺو جو استاد آ حسين داد انعام ٿيڻ 1000 روپيه انعام آ حسين داد جي مٿان. اچي خان محمد شورو نے حيدر چانڊيا پيو اچي ويو. پهلوان واحد ملاح پهلوان مقابلو ڪندا حبيب الله ٻارڻ هيرا پهلوان رضا شيدي ۽ حسين داد جي گهڙو پلا. ابا حبيب الله حبيب الله حبيب الله ڳالهه ٻڌ تون اتي تارين وڏو اين ملاکڙو صحيح پيو هلي امير ڏس ڪهڙا ڪهڙا هيٺان هر مل تي انعام آ ملن کي ويهار نمبر تي مل راشد هي مل اڳي ڪون ٿي آ اڳي مل ڪون ٿي آ تون مل نمبر تي ڪران ڀلي اسان کي ويهاري ڇڏ. پهلوان حسين داد رزاق شيدي کي مل هو رهي هي. ملن کي ته ويهار يار هي تون حوصلو ڪر ڇا ڪر مل ڪران مل بيٺا نه. حق بجا رزاق مل شيدي جيڪو پهريون نئي ڳالهه ڪر رزاق شيدي حسين داد مل کي. واه ڀائي جيت گيا حسين داد. حق بجا راشد گجان هن لاء ٿي. لاهوتي روشن خدمت ڀلي ضرور آ. ادا سيد کي انعام ڏيو سيد جو قدر ڪريو. شايد لاهوتي راشد گجاڻي ابن گل چيو. جي آهي يا ٿيڻ جي لازمي سوني چاندي جا ملا آهي. لاهوتي شاهد ملاح لاهوتي راشد کٽياڻ की मल हो रही है दोनों लाहौती पहलवान हैं पहली मल का मुकाबला भी हो रहा है। पहलवान लाहौती राशिद खटियाण लाहौती शाहिद मलाह का मुकाबला हो रहा है। एक बार हाथ ढीले हो गए, ये दोबारा मुकाबला होगा। राशिद खटान शाहिद मला वेट पे हैं, अभी मल्ल हो रही है पहलवान गुलाम नबी सीधी खान मोहम्मद शोरे की। खान मोहम्मद शोरे की दूसरी मल हो रही है, पहली मल गुलाम नबी सीधी जीत चुका है। खान मोहम्मद शोरे गुलाम नबी सीधी भरी गई। खान मोहम्मद शोरे। دوست شوقين ساٿي اسٽيٽ غلام ڀلا ادا ڪريو ٿا هٿ ۾ خان محمد شيرو ملڪ سڀاڻي درگاهه طرف کان ملندا ستاويهه اٺاويهه اوڻٽيهه ٽيهه ملو ابل شاهه قريشي ستاويهه اٺاويهه اوڻٽيهه ٽيهه ملڪ واهه شيرو خان محمد شيرو غلام نبي شيدي ملڪ خان محمد شيرو पहलवान खान मोहम्मद शेरो गुलाम नबी सीधी की मल हो रही है, दूसरी मल हो रही है। देखते हैं कौन खुश नसीब दूसरी मल जीतता है। वाह भाई, दूसरी मल पे जीत गया गुलाम नबी सीधी। ये लो अशरफ शाह लख्यारी के मेले मलाकड़े की दोनों मलें जीत गया गुलाम नबी सीधी। 4000 बिना नजर मान मन करे भले भी मली हलल बिन दोनों लाहौती पहलवान है, देखते हैं कौन खुश नसीब ये मल जीतता है। वाह भाई वाह, वाह लाहौती वाह सोना चांदिया पुट्टो अमलावड़ो वाके ठाहिया अल्लाह खुश कंदो मिले ज़ाहिद मला जेको सोने चांदी जो ٿوري ملي ٿو ٿئي وڃي ٿو خود 1000 ملا پر قانون ۾ سڪي تي حبيب الله ٻاهر سي ته ڪونه وڃاڻي ملي ٿو واهه هاشم خاص ڪري بس خاص ڪري ڀلو ملانا تنهنجي مرضي آهي مال ٺوڪر وئي ٺوڪر وئي واهه هاشم خاص ڪري هٿ ۾ سدا ملا انهن ۾ هاشم خاص ڪري خاص ڪري ڪٽو ڪرو ها خدا بيڪ ٽانگ ملا کي موجود حاجي حسن حاجي لونگ هوتو هي پهلوان سدا ملا ۽ پهلوان افتار قريشي ضلعو نواب شاهه جي مل پوئين مقابلو سخت مل ٿورو ويو مهرباني ڪري زاهد واحد ملا ويو ٿورو مهرباني ڪري واهه برو واهه واهه برو واهه برو مل مارو سدا ملا کي انهن جو هاشم خاصخيلي کي گولي خاصخيلي هير سائين ڪمانڊر ڪريو ملن کي ٿورو ويهاريو انعام ڏيو پهلوان عرفان بروهي کي ڀلي مل ماريا عرفان جو قدر ڪريو چار عرفان بروهي جي انعام جو ڀلي مل ته سائين پهلوان قدر ڪريو هٿ ڀئي حسين داد بلا هزار ملي ٿو واهه سائين آيا واهه حسين داد حقيقت حبيب الله ٻارن چيو سڀ اڳواڻن ملن کي ويهاري انعام ڏيو حسين داد کي 1000 بل کڻي عرفان شاهه ڪل ٿئي ڪل غلام نبي شيدي ٺپ ٻوڙي وڌو ٻئي ملون اڄ مون سان وڙهيو ڪونه وري اڄ خان محمد چوري کي ٻوڙي وڌئي ٻئي ملون آئون توهان سان اپيل ڪريان ٿو ته پهريان. ها صحيح صحيح جي ها وڏيري يعقوب ڏانهن اچان پيو ۽ عبيد ٿورائتو آهيان منهنجو نام معشوق اوٺيجو ۽ ادا هاشم اوٺيجو جي 500 رپيا بل رکيو پهلوان عرفان شاهه تي ۽ 500 رپيا مون تي به بل رکئي آهي وڏي مهرباني ۽ سائين عمر شاهه لکياري جو 1000 بل آهي ها ادا غلي خاصخيلي جو مون تي 500 رپيا بل آهي. هتي غلام نبي خان محمد جي دوست تي من جو شوق آهي هتي شوقينن مون کي سڏ ڪري انعام ڏنو آهي ۽ توکي سڀئي انعام ڏيندا وڃي توکي انعام ڏيندا. पहलवान नजर मला बिलावल मंगरियो की मल दूसरी हो रही है। खुदा ने चांद 1000 बना वाहिद मला ऐ गुलाम नबी शीदी मथां 1000 बना पैसो वञे या कबो थे बिल्कुल 50 रुपया पहलवान मंगरे पहलवान मला पैसो रातम थे मेरे बेटे हैदर चांदे आप के 1000 के नामा पैसो गिनो। वाह भाई मल्लाह पहलवान जी। 1000 रुपया गुली नाले जो गुली में खास करी पहलवान जो 500 रुपया साईं उमर शाह जो भला 1500 रुपया 1500 रुपया इम्तियाज़ मंगराड़ा पेरा देसरी मला हे मथां पहलवान इम्तियाज मंगराड़ दोस्तली मल्लाह की मल हो रही है। पहलवान रज़ाक मला। रजाक मल्लाह पहलवान अयाज शाह। बस माण्हू रोज़ कई मलनि जी ग़लती आहे। मंगराड़ा पेरा दोस्तली दोस्तली कोई मला इनाम ॾियो पेरा दोस्तली इनाम ॾियो। वाह मल्लाह वाह, दोनों मले मल्लाह जीत गए। वाह गुलाल बीरा। वाह साईं वाह। नज़र खे इनाम ॾियो। जाहिद मल्लाह चांडियो पहलवान की मलोरे हैदर चांडियो। वाह भाई वाह, जीत गया चांडियो। गाड़ी आहे पहलवान यूसुफ शीदी मल थोरो आवाम खे सब्र सलाम मान खे मल वाक़ई हथ करे छॾिया। ख़ुदा जो कसम असांजो लोग मल सब्र को कहिड़ो थियो। पहलवान शीदी फिट मल ते शीदी नज़र मला खे इनाम ॾियो। हेरा अयाशा हली मल खे सैयद खे इनाम ॾियो। अयाशा जो क़दर कयो आहे शीदी आहे शीदी खे इनाम ॾियो। पहलवान सोलंगी और लाशारी पहलवान का मल हो रही है। मार्केट मल होशियारी वाह हाणे पहलवान सोलंगी लाशारी रुआज़ा लाशारी रुआज़ा लाशारी रुआज़ा लाशारी है सिदार दिल दिल को पड़ो एक मवाली मोरी रुआज़ा लाशारी है सो मल वॾा वार हाय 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 हिन पाए त गुलाल बि शीदी हाणे रुआज़ा लाशारी मल थी वई रुआज़ा लाशारी जीत गया लाशारी। अदा गुलू खास करिए पैसा पे लिख लो महबूब होते थे पैसा इधर खास करिए अदा मलो तो रईस जुम्मा खान खुश और हुसैन में खुश खुश बरादर बाकर मलागे ठावन हुसैन में खुश वधि वधि थी थोरा आहियूं। हिलाल लाशारी अलाह लाशारी खपे त बिजली खास के 100 रुपए नाम है बिजली खास के लिए साईं उमर शाह जो है गुली खास के लिए हिन तो 500 रुपया सिंधी खास के लिए जम दे 1000 रुपया नाम है साईं उमर शाह। पहलवान ओठो और होती पोटो की मल हो रही है। ये दूसरी मल का मुकाबला होने जा रहा है। बल्लो जगह पड़ो जा रहे मिस्त्री सुमरो मल्लो को नजर में पड़ो जा रहे बल्लो एकड़े पासे थी मल्ल ते भली भली हाजी ओटू बदो बारण भलो भलो पहलवान है ना महबूबा हां काल तोखे ने चलेगा तोखे काल कुरानी कोन चलो कुरान खणी। हां साईं हाणे लाहौर में जो पड़ो ॾियण असांजो फ़र्ज़ आहे छोकिरी जो पड़ोसी ॾींदासीं। अरे भलो पहलवान है कसम खुदा हबीबा तो ठाए मीरानी का तो मीरानी का ठाए मीरानी का तो ठाए हबीबा बारन मीरानी वादा फसलो ठा हथ भाई हाशिम खास करी बात करी वाह हबीबा बारन कसम खुदा और लाल मलन का मुकाबला कंदो बारन भलो भला हाशिम तुझी मर्जी है हाशिम खास करी हथ। حسين کوسي جو 500 رپيا بل ۽ نظر محمد منڇري ۽ غلام بلوچ تي هيڏانهن هٿ پئجي ويا. پهلوان حبيب الله ٻاهر. پهلوان ٻارن ۽ پهلوان ملاوا واري ملاوا. ڀاء رسول بخش کوسي جون جيڪو مونکي 500 روپيا انعام ڏنو آ ڀاء رسول بخش کوسي جون وڏي وڏي مهرباني. پهلوان راشد لاهوتي راشد کٽياڻ لاهوتي شاهد ملاح جيت گيا. ڀاء رشيد کوسي جون. पहलवान सैयद इरफान शाह का पहलवान गुलाम नबी शीदी का मुकाबला हो रहा है। पहली मल का मुकाबला हो रहा है। गुलाम नबी शीदी एक राउंड जीत के आया है। इरफान शाह बैठा हुआ था बेड पे। पहलवान इरफान शाह गुलाम नबी शीदी की मल हो रही है। पहली मल का मुकाबला हो रहा है। पहलवान गुलाम नबी शीदी पहलवान सैयद इरफान शाह मल्लू मल्ल करने का सुना होशारे पहलवान सैयद पहलवान शीदी दिल जरी के शौकीन ने जिको बा कासम आवाज में किया हद पे गया पहले लगे तारी तारी एक बार हाथ ढीले हो गए। ये तारी दीजिए अटल थी वञो झुको तंहिंखां बहितर क़तल थी वञो। हाणे मुड़ुस माण्हू थी वियो, ताली लॻे हिकिड़ी ज़ोरदार ताली लॻे। हेॾो पहलवान सैयद इरफान शाह ऐं पहलवान गुलाम नबी शीदी तमामु बहितरीन जोड़ी। पहलवान हेॾो गुलाम नबी शीदी ऐं पहलवान सैयद इरफान शाह ते वाह ऐं 500 रुपया दा रसूल बख़्श कोटे जा बिल थी वियो 1000 रुपया ऐं 500 रुपया दा हुसैन बख़्श खोसे जो बिल थी वियो 1500 रुपया ऐं बिल ऐं 500 रुपया दा हाशिम कोटे जा बिल थी वियो 2000 रुपया ऐं हेॾो चाचा उस्मान खोसे जो 500 रुपया बिल थी वियो 2500 रुपया। बिल पियो वधे यार, मलाखड़े जो ठाहियूं यार। हथ भैया भली जोड़ी आहे, कसम खुलायो, हिन खे जेतिरो बिल रखंदा ओतिरो थोरो। भली जोड़ी आहे, साईं इरफान शाह। रमज़ान कमाई जो 500 रुपया। बिल थी वियो 3000। पहलवान इरफान शाह गुलाम नबी शीदी की मल हो रही है। सैयद इरफान शाह मुकर्रम असीं साईं अयाज़ शाह बा अख़लाक़ ते बहितरीन लफ़्ज़ ॻाल्हाईंदो आहे। हाणे हिन शीशे मथां ये गया गुलाम नबी शीदी। सैयद इरफान शाह, वाह साईं वाह, सैयद नवाब शाह शरीक अली गली आबाद में। साईं थोरी देरि लाइ इनाम सैयद के नाम सैयद असांजो हाज़िरी थियो पंहिंजो इस्लामी वॾे मदरसे जी तरफ़ां ईमान वारो जामिया मदरसे में अलाह वठणा आहिनि। ऐं ॻाल्हि हिन जे करे कंदो त माण्हू बिल माण्हू पहलवाननि जी सुञाणप करे बिल बि रखंदा ऐं उहो सभिनी जोड़ियुनि ते बिल रखाईंदो आहे। गुलू ख़ास के लिए 500 हुसैन पे खुश हो ना 500 कंहिंजा ये नाज़रीन रईस हुसैन बख्श खोसो जो गोरे गोरे हाशिम ते 500 रुपया। नजर मला गुलाब बलोच की मल हो रही है। ये भी पहली मल हो रही है। नजर मला एक राउंड जीत के आया है। दोस्त सॾे पिया इनाम ॾे खान, जॾहिं तोखे सॾे ॾींदा न, सॾे ॾींदा तूं भले वठि, न तोखे सॾे ॾींदा तूं भले वठि। हेॾा मले छो खान मोहम्मद शोर खे दोस्त सॾे पिया इनाम ॾींदे। हेॾा हथ सां तालुक। چانڊيو واه واه ري واه واه ري واه نظر محمد منٺيا واه ري غلام بلوچ واه غلام مل ڪري ڏيکار نظر محمد منٺيا مل ڪري ڏيکاريو مل کي وري ٻين جي مل ڪرائڻي آ پويان هاشم قاسم جي مل ٿيندي هوشيار مقابلن تائين سخت ڏسو ته چوندو ٿيو واه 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 ري واه نظر محمد منٺيا واه ٺپ موڙي وڌئي غلام بلوچ کي تاڙي لڳي هڪڙي زوردار چوندا آهن سج لٿي جي ٽيم تي اگر ڪنهن گناهگار ملا نے ٺنڊا ڪر ديا بلوچ کو. جا ٻيڙا پار ٿي ويندا آئون گناهگار سيد اوهان کي چوان ته تاڙي وڄايو هڪڙي زوردار تاڙي وڄايو هڪڙي زوردار ۽ سائين عرفان شاهه جي نام جو واه ري يوسف شيدي واه نام جو يوسف شيدي کي واه ري واه هاشم قاسمي واه ري بروهي واه هاشم مل ڪري ڏيکار اڄ بروهي سان مل سان اڄ وڙهيو مل سان اڄ وڙهيو هاشم قاسمي مل ڪري ڏيکار ها اچي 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 ڇڏڻو ناهي ڇڏڻو ناهي پر ۽ رئيس حسين بخش کوسي جي وڏي مهرباني ۽ ادا عثمان کوسي جي وڏي مهرباني مولا سين سلامت رکي خوش هجو وسندا رهو مولا سلام اسان کي وڏو ڀائيندو آ هزار روپيا انعام ڏيندو آ ادا حسين بخش جي. حيدر اوٺو ۽ بروهي حيدر اوٺو ۽ بروهي ڏسو ته ڇا ٿو ٿئي هيڏانهن حيدر اوٺو هاڻي ٻيا پهلوان ويهي رهن فالتو جيڪا به آهن جيڪا مل وڙهي چڪا آهن اهي ويهي رهن ٿڌا ۾ ويهه مولا سلامت رکي جي. پهلوان هيڏا تمام بهترين پهلوان حبيب الله ٻارڻ ڏسو ته ڇا ٿو ٿئي مقابلو سخت هڙ هي ملا تنهنجي پيئڻي حبيب الله ٻارڻ هاڻي ڀڄ نه مل ڪري ڏيکار هوشيار الله وڏو آ ملا چڙهي آيو ته آئون به مقابلو ڪندس هوشيار ٿي مل ڪري ڏيکار واه واه. پهلوان واحد بخش ملاح پهلوان حبيب الله ٻارڻ پلين جوڙي جو 1500 روپيه انعام آ واه ٻارڻ واه واه ٻارڻ وي جاٺا واه ملاح واه ملاح وي جاٺو آيو پهلوان حبيب الله ٻارڻ واه حبيب الله واه واه حبيب الله واه هڙ ملاح واه هڙ ميراڻي واه هڙ ميراڻي هل ميراڻي ني سڄي تباهي ڪري ڇڏي واه ڀائي جيت گيا واحد ميراڻي. هو پر سونو چاندي چٽ. گهڙيو آهي زور تي حبيب الله ٻار ٻئي مل چٽ هيء اٺ آئي ڪٿان کان. دوستو اسان ڪني آياسين ته ٺهيو جو چڙهي آياسين ته هن ملاح جا مل. حاجي لو ڳوٺ مل گهرايم هن حيدر سوني چاندي کي ٻئي ملون ماريو حبيب الله ٻار گج گول گهڻو ڪيو ٻئي. 500 روپيا انعام کڻي ويو جن دوستن انعام رکيا آهن انعام جو واحد ملاح جو قدر ڪريو هن يوسف شيدي. دوستو هت ڀئيا محبوبو ٿئي ۽ اهو منهنجو مائٽ جيڪو ڳوٺ مان چوري کير پيئندو آ وڏو پپيل شيدي آ هي جيئن ڄائو تيئن چوري شروع ڪئي اهو اٿئي منهنجو ننڍڙو ننڍڙو ٽيڊي شيدي هي ضلعي ٺٽو مان دل مليو ٻيو به ڪجهه انعام ملندو هل شيدي مار پنچر ٿي ويو شيدي مار ادا پنچر. جي ناظرين اسان هينئر موجود آهيون اشرف شاهه لڪياري چوهڙ جمالي شهر ۾ ۽ تمام هتي بهترين ملاکڙو هلي رهيو آهي ۽ مقابلا به ٿي رهيا آهن پهلوان اياز شاهه ۽ ضمير شيدي جو مقابلو ٿيڻ پيو وڃي ۽ تمام دوستن جون مهربانيون جنهن مونکي اشرف شاهه تي سڏ ڪري انعام ڏنو ۽ وڏيون وڏيون مهربانيون رسول بخش اوٺو ۽ حسين بخش کوسو ۽ ٻيو ڀاء خاص ڪي لي هو مونکي نالو ذهن مان نڪري ويو آهي پر ان جو نالو توهان کي وڊيو ۾ ملي ويندو ۽ تمام دوستن جون وڏيون وڏيون مهربانيون جنهن مونکي 500 1000 ۽ 100 100 روپيا انعام ڏنا وڏيون وڏيون مهربانيون ۽ ميلو حضرت اشرف شاهه لڪياري چوهڙ جمالي ۾ هلي رهيو آهي ٻيو ملاکڙو توهان کي ڏيکاريندس ۽ هاڻ هلون ٿا ملي جي طرف. ڀئيا تو ادي اتان ڪاسو باقي به ملاحن کي نه هاڻي. مصري قسم خدا جو ڪيو اٿئي مصري ڪيو اٿئي مصري بس هاڻي هاڻي ايترو. جي نالو خاص ڪيلي گلي خاص ڪيلي جيڪو مون توهان کي نالو وسري ويو ۽ گلي خاص ڪيلي جون خاص ڪري مهربانيون جنهن مون کي 500 روپيا انعام ڏنو. ضمير شيدي. رسول بخش اوٺو، رئيس حسين بخش کوسو ۽ وڏيون مهربانيون ٻين دوستن جون به جنهن مونکي سو سو روپيا انعام ڏنو وڏيون وڏيون مهربانيون ۽ هاڻ هلون ٿا ملهي جي طرف پهلوان اياز شاهه ۽ ضمير شيدي جي ملهه ٿئي پئي. जी नाज़रीन पहलवान अयाज शाह ज़मीर शिदी की मल हो रही है। ये पहले मल का मुकाबला होने जा रहा है। पहलवान अयाज शाह एक राउंड जीत गया है, ज़मीर शिदी अभी आया है ग्राउंड में। शिदी टकरे मार रहा है अयाज शाह को। اهو منهنجو تمام پيارو شاگرد آ. ابي اياز شاهه ڪي باري يي لو. يي باغا شيدي. जी भी बात एक बार फिर मुकाबला होने जा रहा है पहलवान अयाज शाह और ज़मीर शीदी का। سيد ضمير شيدي ڀڄي جويا انهيء ته ويو سمي ٽاپ جي دوري ٻئي ڪير ڪان سان موقع ڏئي ضمير شيدي ها جي شيدي خدا ڪندو شيدي چڙهندو سخت مقابلو۔ ये था अयाज शाह जिसने उठा के पटक दिया शीदी बादशाह को। ये भागा शीदी बादशाह। जी नाज़रीन इहा गुली ख़ासि ڪري جيڪو سائين کي انعام ڏئي رهيو آهي مونکي به 500 رپيا انعام ڏنائين۔ गुलाब बलोच नज़र मला की मल हो रही है, ये दूसरी मल हो रही है। वाह भाई मला रे चोट मारने के लिए सोच रहा है मगर लोगों ने मना किया, नज़र ने छोड़ दिया बलोच पहलवान को। पहलवान गुलाम नबी शीदी सैयद इरफान शाह की मल हो रही है, दूसरी मल हो रही है। पहली मल इरफान शाह जीत चुका है, अभी दूसरी मल का मुकाबला होने जा रहा है। पहलवान इरफान शाह गुलाम नबी शीदी। मेला मलाकड़ा हजरत अशरफ शाह लकियारी का हो रहा है उर्स मुबारक। तमाम लोगों की बड़ी बड़ी मेहरबानी नवाजिश जो हमें बाहर से देख रहे हैं, ज़्यादातर पठान पंजाबी लोग हमें देखते हैं, ख़ास कर पेशावर से रहमत शाह पठान, बड़ी मेहरबानी उनकी जो हमारे ये सिंध की सकाफत शौक़ से देखता है और हमसे राब्ते में है। रहमत शाह पठान, बड़ी मेहरबानी रहमत शाह की। और जीत गया पहलवान गुलाम नबी शीदी। بابا هاڻي آئون نه ملان مصري سمرو مصري سمرو هٿ ڀئي هٿ ڀئي خاص ڪري وڃي سو ٻارا وڃي هٿ ڀئي مصري حيدر خاص ڪري ها حيدر خاص ڪري جيڪو وڃي سو ٻارا وڃي. ڪهڙا وڙهيا پيا آهن؟ ابا ٿورو ويو آهي هتي نه ڏسان ٿي ڪير وڙهيا پيا آهن. دوستڙي شيدي ۽ اوٺ ميبو اوٺو ۽ يوسف شيدي يوسف شيدي ۽ ميبو اوٺو ملڪ ڀائي مقابلو سخت آ وا شيدي تنهنجا وارا. ڇڏ يار ڪم هيڏي تنهنجا ڇڏ هي ٿو ٽائيم ٿو اسان کي ته ڇڏ ڀلا. هي ته وڏيري نه وڃي يار ڇوڪري هل هل. هن پهلوان اياز شاهه اياز شاهه پهلوان زمين شيدي رسو صرف 500 روپيا نام۔ جی ویورز ابھی آپ کے جانے پہچانے پہلوان آئے ہیں اسکرین پہ، پہلوان ایاز شاہ، پہلوان ضمیر شیدی۔ پهلوان اياز شاهه ۽ پهلوان غلام نبي ضمير شيدي واه سيد واه वाह भाई पहलवान अयाज शाह ने इसको ऐसी बिलन मारी। جي ناظرين سيد اشرف شاهه لڪياري جي ٻئي ملاکڙي جو ٿيو اينڊ ۽ تمام دوستن جون مهربانيون جنهن جنهن مونکي انعام ڏنو ۽ مير حسن سولنگي کي اجازت ڏجو ۽ ٻئي ملاکڙي سان توهان سان حاضر ٿيندس الله حافظ.